السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أحبتي الأعزاء، أولا عيد مبارك سعيد. نتمنى يا ربي يدخلوا عليكم بالرزاق وبالصحة وبالنجاح، ويبعد علينا هذا الوباء ونرجعوا لحالتنا أو لحياتنا الطبيعية. ارتأيت هذا النهار أو هذه الليلة نتاع العيد أنني نهدي لكم واحد الفيديو اللي هو كيفاش كانت تعاملوا مع الأسئلة نتاع الامتحان الجهوي للبكالوريا أحرار، ونفهموها مزيان كيفاش نوجدوا مزيان الامتحان. هذا الفيديو اللي قلت لكم هدية، نتمنوا أنكم تشوفوه من الأول حتى التالي، لأن غادي يعطينا واحد الملخص تقريبا على كيفاش كيطيحوا الأسئلة، وسموها نوع الأسئلة، كيفاش كانت تعامل معهم، لأن بزاف اللي طلبتوا مني أنني ندير بحال هذا الفيديو. وثانيا انني قريت بعض التعليقات اللي الاخوه او الاخوات متخوفين بزاف من النقطه نتاع الفرنسيه، وخايفين انهم يجيبوا واحد النقطه اللي يطيحهم في الامتحان. هذا الخوف يسير هو نورمال، ولكن الفرنسي بعض المرات خصني نتعامل بتقنيه اكثر، وخصني ندرب اكثر. شي مره حتى ولو كيكون عندي النيفو شويه ضعيف كنسلك راسي، والدليل انه العام اللي داز راكم قريتوه في التعليقات نتاع الاخوه والاخوات نتاع العام اللي داز، اللي الحمد لله جابوا نقاط مزيانه، ان بعضهم اللي مازال راني عاقل واحد اخر قريته انني انا كنت ضعيفه بزاف في الفرنسيه، كنت كنقول يا ربي نجيب 6، واذا انا نتفاجئ كنجيب 12. علاش جابت 12؟ ورغم انها ضعيفه لانها تعلمت كيفاش تكون تقنيه 100%، وثانيا انها سمعت لي بزاف كيفاش كنتعاملوا مع الاسئله نفس الطريقه كنديرها مع تلاميذي، والحمد لله كتعطينا نتائج جيده. بعدها ما كنديش واحد النقطه اللي مكفسه بزاف. اذا نبداو على بركه الله باش ما نطولش عليكم، ومره اخرى عيد مبارك سعيد. اذور بديت بواحد التكست هذا عطيتو كمثال. cette nuit le chat ne dormit pas avec eux. Il était inquiet, mal à l'aise. Qu'on voit, il dément le chat. Donc le chat menace. Alors il était inquiet. Il a peur de quelque chose qui se passe. Mal à l'aise. Je suis à l'aise. Je suis mal à l'aise. Mal à l'aise, c'est-à-dire dérangé. Il goûta à peine sa pitance. Goûter, il y a que douk. Donc on va dire douk. Mais qu'est-ce que c'est? Donc la pitance, voilà, on est bien mal à ça. Qu'on a envie de goûter quelque chose. À un moment, il disparut. Carrément. Disparu, c'est le verbe disparaître. C'est-à-dire que ça va gagner. Ce chat est peut-être malade, pensèrent les deux vieux. Je connais pas les deux vieux. Le vieux Bouchrib et sa femme. Puis ils l'oublièrent. Ils dînèrent, c'est le verbe dîner, tchao, prière, faire la prière, c'est-à-dire sallah, et se couchèrent. Au milieu de la nuit, ils furent réveillés en sursaut. C'est-à-dire, faqoum, khloui'in, par des secousses sismiques. C'est moi des secousses sismiques. Hezat, ardiya. Violente, c'est-à-dire, mjeda. Une crainte superstitieuse les étreignit. C'est-à-dire, واحد الخوف, اللي ما عندوش مبرر, ما عندوش منطق. La superstition, هي الشعوذة. ولكن هنا كتعني بالضبط, la crainte, هي الخوف, les étreignit. C'est-à-dire, خداهم في الأحضان, هذا الخوف. Mais ils se calmèrent, et avant de se rendormir, donc dormir et rendormir, c'est-à-dire, le vieux dit, ce n'est qu'un tremblement de terre. Il peut avoir des répliques. Allez, dormons. Et Allah s'est dit, le lendemain, موردك النهار بالضبط، اون كومونتا، سي لو فيرب كومونتي، الناس بدات تهضر وناقشات وبدات تعطي التعليقات نتاعها اللي جايه من كومونتير، سيت ايفينمون على موسكي، سيدير الناس بدات تعطي التعليقات على هاد الحدث فين؟ في لا موسكي، ولا موسكي اللي هي الجامع، اون ابخي بلوتار، ومن بعد غادي يعرفوا كو لا فيل دكادير افي ايتي كومبليتمون ديتخويت. انا بيان سور كنفكرنا بالزلزال الاليم على
مدينة أكادير في الستينات افي ايتي كومبليتمون ديتروي، سادير مشات طاحت المدينة كاملة نتاع أكادير. أوني غامسي إي غيك أون بلاس لا فيل دون لا فيل دكادير، غامسي بوكو دو كادافر، راك لي كادافر اللي هما جوتات، إي بوكو دو سيرفيفون إي دو مور إيتي أونكور سو لي ديكومبر، بين السو هي لتحت، بما أن زنزاناتهم غادي يكون تحت، تحت الأنقاض، سادير تحت دوك الدور اللي طاحو. بوكو دو سيرفيفون إي دو مور، لي سيرفيفون اللي بقاو حيين والموتى. دون لو فيلاج ميم، c'est-à-dire dans le village, dans le Bouchaïdi, pas un seul mur n'avait bougé. C'est-à-dire, mais les gens sortaient d'une frayeur étrange. Les gens sortaient d'une frayeur étrange, c'est-à-dire, et même les plus endurcis, c'est-à-dire que les Qasihin ou les Shaja'a ou Khouwa, allèrent faire des offrandes aux chefs locaux. مشاو يعطيو دوك القربان هدايا دوك الشيوخ عندنا نتاع الزاويات لوكو دوك صدير نتاع البلاد. اون بور سورد انيكسبليكابل، واحد الخوف اللي قاصح واللي ما تقدرش تشرحو، سيتي بريسكومون سيزي دو سي دو سي جون دوردينير انسوسيون، خبط هاد الناس اللي هما عادة انهم كيديو حتى في حاجة انسوسيون، on recommençait à craindre l'au-delà ou lina narja'u marra okhra nkhafu bach l'au-delà, c'est-à-dire l'akhira, à visiter la tombe des ancêtres ou mchiou zourou l'qabr nta l'a'ilat ntaahom li matou hadi chhal fa l'a'ilat ntaahom jdoud jdoudhom, et on priait à l'heure dite ou law kayssalew fi l'waqt, en demandant à Dieu d'étendre sa protection sur le village et la femme. كل شيء كيطلب من الله انه يوسع لا بروتيكسيون، هذه الحمايه نتاعو على الفيلاج وعلى العائله. او دولا دو لا مونتاج، الجهه الاخرى نتاع بعيد على الجبل، دو كوتي دو لوسيون، هذه الجهه نتاع البحر، اون فيل افي ايتي غاي تمسحات من لا كارت، هذه الخريطه اون كلكو سكوند بعد الثواني. بيان سور كنهضروا على اكادير. شفتوا التكست؟ اولا النصيحه نتاعي دائما كنقولها، من كان باش نقرا التكست مزيان كنقراه ثلاثة د المرات، كنحاول ما يمكن نربط ما بين الكلمات، نشوف دوك ال وال واسم كيعوضوا، لان لا تلف التعويض راه نقدر نتلف لوسونس كامل. ثاني حاجة انني راه ما يمكنش نفهم كلمة بكلمة، واني نفهم المعنى العام. نقرا ثلاثة د المرات، ولا كاتريام حتى نوصل للمرة الرابعة غادي نقراها بلي كيستيون دو كومبريهنسيون. علاش دوك لي كيستيون دو كومبريهنسيون؟ انني باش ما يبقاوش معمري لي راسي، وباش ما ننساش ان في الاجوبه تقدروا تبديو باي سؤال، ماشي لابد تبديو واحد جوج ثلاثه اربعه. مثلا انا عندي اربعه ساهل نبدي بربعه، شفت سبعه ساهل نبدي به هو الاول. اي اتونسيون ما نغلطوش في الارقام نتاع الاسئله، ما راه حتى واحد ما يسالكم لا بدينا بربعه ودرنا تسعود موراه ودرنا واحد خلينا حتى تالي، راه ما يسالنا حتى واحد. ثاني حاجة عافاكم، ما تديروش في راسكم بلي ان هذا امتحان، لان هاد الفكرة كتخرج على بزاف من الناس، فيقولك اسيدي انا امتحان وخصني نتمجهد فيه نكتب بزاف، راه مرة كنكتب بزاف راه هي اللي كنغلط فيها بزاف، ما قل ودل ويكون منطقي ومزيان. ولهذا قوة الهضرة الخاوية راه شي مرة كتخرج على الواحد، ولهذا راه الامتحان عادي بحالو بحال اي امتحان، ما كيطلب لك حتى واحد اخويا تمجهد. لا يا اختي، حتى واحد ما كيطلبكم تمجهدوا، كتبوا باسهل طريقه ممكنه، شحال ما كانت الطريقه سهله نتاعكم شحال ما كتكون زوينه، شحال ما تفلسفتوا شحال ما كنخاف وما كنقراش لا برودكسيون ايكليس. نخليها حتى نسالي هذا الشيء. الو راه قريت ثلاثه المرات اربعه المرات، شحال غادي يطلب لي؟ نقولوا ربع ساعه مزيان، حنا شحال عندنا في الامتحان؟ عندنا جوج سوايع. شحال ما كانت القرايه مزيانه شحال ما غادي يجيني الفهم سهل. و جيسي دو كومبوندر دو كوا ايل ساجي، سادير غادي نحاول ما يمكن نفهم واسم هو الحدث الرئيسي اللي في التكست، على من كيهضر، واسم هما الكلمات اللي عندها علاقه الى اخره. الوغ ساليت القرايه، دابا سيدي نمشيو لا كيسيون، نبداو بلا كيسيون نيميرو 1. هاد لا كيسيون نيميرو 1 الاغلب كتكون على جوج النقاط، غير هاد جوج النقاط كادو، هاد جوج النقاط انا كندرب لهم مزيان. هاد السؤال الاول دائما يكون على لوتور وعلى لوفر،
الكاتب على المؤلف. الوغ النوع، السؤال الاول، هذا النوع الاول تاع لي كيسيون اللي راكم ولفتوه، لان كنديروه بزاف في الامتحانات وكيطيح بزاف في الامتحانات. لوتور لوفر اوتر اوفر دو لوتور، سير خصني نكون عارف الكاتب، سميه الروايه راه باينه، ونعرف نحفظ واحد الروايه اخرى نتاع نفس الكاتب، ولو سيكل بيان سور القرن اللي تكتبت فيه القصه. او سؤال اخر راحنا شفناه في الامتحان اللي داز، بيان سور هذا ما نقدرش نتبخو على هذا التكست، لان ما يمكنش يكون هذا السؤال في هذا التكست هذا. شوزيسي لا بون ريبونس، سو تكست ايت ان اكستري مقتطف دون اوتوبيوغرافي دان كونت فيلوزوفيك و دان رومون مغربي. عفوا انني غلطت في السؤال هذيك في لا سيتياسيون، دونك هذا السؤال يقدر يكون لان انا نسيت بلي راني مازال في لا كيسيون نيميرو 1، دونك هاد الجوج هي اللي تلفتني. هنا واش بغيت ندير عاود نختار هاد لو تيكست مختطف، واش من اوتوبيوغرافي دان كونت فيلوزوفيك ان رومون مغربي، هنا واش هو سي لو جونغ نتاع لوفر. حنا كنعرفوا بلي لوتوبيوغرافي فيها جو، واحد كيعاود على السيره الذاتيه نتاعو. ان كونت فيلوزوفيك واش كنعنيو به كونديت، لان كونديت سي ان كونت فيلوزوفيك، واسم تبقى لي ان رومون مغربي اللي هو قصه مغاربيه بيان سور، لان الكاتب نتاعها مغربي. او دائما كطيح لنا لا كيستيون رومبليسي لو تيكست سويفون. شوفوا هنا هذا كامل راه على جوج نقط، اي ان كل جواب عليه 0.25. لوفر دو لاكيل اي اكستري لو تيكست اي، سيتادير المؤلف اللي خدينا منه هذا التكست هو، دونك لازم غادي ندير سميت المؤلف اكريت بار دي مكتوبه، هذه لوفر لان اون اوفر فيمينا اكريت بار، دونك انا الكاتب كي اي ني اون اللي تزاد اون سنه ا فين المدينه او القريه، اي ديسيدي اي مور اون عاود سنه ا لا فيل. الى اكري اوسي، وهنا كتب كذلك نختار رومو واحد، الي دو ناسيوناليتي سندير اسم ديال ناسيوناليتي او الجنسيه نتاعو. دونك شتو هادو الاسئله نفس سندير نفس السؤال ولكن بطرق مختلفه. Pour situer ce texte, c'est-à-dire que je situe ce texte, dites si les propositions suivantes sont vraies ou fausses. Focus sur une question, cette question qui vous laquelle très bizarre, c'est-à-dire que je vous n'ai pas écrit une bien texte. La plupart qui connaît le un point ou بعض المرات على deux points, c'est-à-dire qu'on قسم un point à deux, quand on est 0.25, ou لكن deux points, غادي يكون un demi point pour chaque phrase. نقدر نغلط وحده راه مشات لي un demi point. و جينيرالمون ولا كنت قاري مزيان الملخصات ما غاديش نغلط فيهم. نسيت في الملخصات هاد الاسئله ما غاديش عندنا دوك التفاصيل تاع التفاصيل، بحال لو بير غوريو مثلا، شكون كان العشيق نتاع ديلفين، شكون كان العشيق، شكون اللي كان يعطي هاد المسائل، مسائل اللي ثانويه جدا عمرهم ما غادي تطيح في الاكزام، وانا كان بعض المسائل اللي مهمه هي اللي غادي تطيح. لو بيرسوناج برينسيبال اي ليتري، لتري جايه من لا لتر الحروف، لتري صدر قاي. il écrivait des poèmes en arabe، واش كان يكتب شعر باللغه العربيه. il a deux enfants qui vivent à l'étranger، عنده جوج ابناء اللي عايشين في الخارج. il habite avec sa femme dans un petit village du au sud، وسمو هذا السود بيان سور اللي هو الجنوب. دونك واش غادي ندير، نقدر ندير ا بي سي دي، وندير ا مثلا فري او فو، فري او فوس نحيد هاد الاس لان انا كنهضر جمله بجمله، و بي مثلا فغي او فوس سي، بلا ما نكتب كاع الجمله باش نربح الوقت. او دائما السؤال، وهذا اللي قبيله كنت غلطت فيه، ديت سي سو تيكست سو تروف بيان سور بور دوتر تيكست ماشي في هاد التيكست نتاعنا، او ديبي دو لوفر او ميليو ا لا فان. بيان سور هادي او ميليو عمر ما كتكون، لان حتى واحد ما كيبقى يلوكاليزي التكست راه في الوسط نتاع الروم، راه صعيب باش نعرفوها. دونك غادي نبقى نشوف واش اولي او ديبي ولا على فا. مثلا هاد هنا ما غاديش نطبقوا على هاد التكست، وني الا خدينا كونديد مثلا، كونديد داك الشابيتر نيميرو ان اللي كيكون عايش شاطو، il était heureux، pourquoi il était heureux، il était heureux parce que pour lui le bonheur c'était de voir mademoiselle Cunégonde chaque jour، d'écouter Pangloss le meilleur philosophe du monde. Donc هذاك باين غادي يكون au début de l'œuvre.
à la fin مثلا فاش كيقول لهم il faut travailler c'est-à-dire مزيان les napongles كيقول له tout est bien dans le meilleur des mondes غادي يقول oui mais il faut travailler خصو يخدم هذيك à la fin مثلا نعقل على le père Goriot مي كيكون يموت فوق كيموت à la fin donc بعد لي تكست اخرين بيان سور ماشي هذا نقدروا نطبقوا عليه هاد سيتيي لو تكست كان ثالث وهنا عاود خصني ندير جوج ماشي واحد سيتيي سو تكست دون لوفر مثلا حنا في لو شابيتر نيميرو 1 باغ اكزومبل اون اي او ديبي دو لوفر مثلا لا طرحنا التكست كيما قلت لحد دابا طرحنا التكست اللي كيهضر على كونديل اي لي تي اورو دون دو شاتو وقالوا لنا سيتيي سو تكست دون لوفر لوفر بيان سور دابا هي المؤلف صغير عطانا البلاصه نتاعو غادي نجاوب on est au début de l'œuvre. Quel maintenant le chapitre numéro 2 Sache Candide et Chloé Sahal Lascar. Ce texte est après que Candide fut chassé. Donc, on peut dire quand le cœur de la hadith raïsi, il est qu'il est qu'il est qu'il est qu'il est Candide fut chassé par le baron. Fut chassé du château. J'irai à l'île du château. Quand Candide est enrôlé dans l'armée, il fit grand. دونك هادي واش ممكن ندير هنا كنعاود على الحدث اللي قبل وهنا كاين بعض الاحداث اللي سهله باش كنعرفها ثالث سؤال اللي كيكون لو شون ليكسيكال شون ليكسيكال الغالبيه تقريبا 99% كيطيح لنا في الامتحان وهاد لا كيسيون هادي نتاع اللونغ تاع الجرامير عقلتوا لو شون ليكسيكال قلنا اللي هو الحقل الدلالي مثلا هادو جوج الاسئله مختلفين Relevez dans le texte deux mots appartenant au champ lexical de la peur. Deux mots au champ lexical de la peur. Bien sûr, il y a des gens qui mettent les derniers flacons de la ligne, c'est un rouf, c'est la peur. Bien sûr, il y a des gens qui mettent, mais il y a le mot la peur. Il y en a la peur, il y a des gens qui sont. Ou bien, maintenant, relevez quatre mots appartenant au champ lexical des sentiments. Ou à des gars, c'est un rabat les mots, les gens qui ont les sentiments. غادي نلقى واحد جوج ولا ثلاثه ديال الاسئله اللي عندهم علاقه بالفهم نتاع النص وغادي يكون اما 4 5 ولا 4 5 6 وغادي تلقاهم الاغلبيه ان هادو عليهم نقطه استدل لاحظوا بلي انني لحد الان خدمت مزيان نقدر نغلط سيتيي هي مشات لي نقطه ولاني الاولى ما غاديش نغلط فيها لان وجد لها مزيان نعقل عليها ونحفظ الكاتيب الى اخره De quel événement parle-t-on dans le texte? C'est-à-dire, le hadith qui est en train de parler. Je vous ai dit, parle-t-on, c'est l'inversion de sujet. Il y a un sujet qui est on. Alors, c'est la question. Il y a un min, qui est en on parle, mais c'est qu'un goulo parle-t-on. Il y a un hido de l'inversion de sujet. Où avait-il eu lieu, finouqa? C'est-à-dire, où s'est-il passé? Avoir lieu, il y a un kinkain. إن كان ب شو أنا أ و ب ولهذا غادي نكتب أ بوحدها و ب بوحدها وفي التصحيح إلا كانت الأ خطأ والب صحيحة راه الجوج كيتحسبوا خطأ ألور نحضر راسي أنني ندير أ بوحدها و ب بوحدها باش حتى لا غلط في هادي مثلا أن المصحح شي مرة كيزرب يقدر ما تبانلوش بلي راهم كاينين جوج تبانلو إي وحدة ويقدر يعطينا مثلا هنا نص نقطة وما شافش هادي مزيان لأن زرب لان شي مره راه ساعات لله ونتمنى حتى واحد ما يطيح في هاد منا حنا كاساتذه وهاي هي لا دوزيام كيسيون سور ان دومي بوين ريليفي دون لو تيكست دو مو او اكسبرسيون كي رونفوا ا سيت ان ايفينمون لي كيرجعونا لهاد الحدث كاتريامون لو شا ايتي انكيي اي مال اليز باسكو هنا كيعطيونا شي مره اختيارات شي مره كيعطيك واحد الكلمه يقول لك هاد الكلمه واش كتعني هادي ولا هادي ولا هادي Le chat était inquiet et mal à l'aise parce qu'il était malade, ou qu'il mourait. Il pressentait un malheur, qu'un hasbchi malheur radigé, n'aimait pas sa nourriture. Mais le mec l'intero. Recopier la bonne réponse. La, c'est des rouhidans. Alors, cinquième, maintenant, question. Le village de Boujib a-t-il été touché? Ou je tresse. Relevez dans le texte une phrase qui le montre. Ce mien relevé, il y a جبد واحد الجمله كيما مكتوبه كي بحال كدير لها كوبي كولي
نمشيو دائما لي فيغور، نمشيو دابا لواحد لا كيستيون عاود تاع الجرامير الاخرى، اللي هو لي فيغور دو سيل اللي تقريبا دائما كطيح، قليل نادرا فاش ما كتكونش. دور هنا عطاونا مثلا 6، انا زدت وحده اخرى. اون كرانت سوبرستيسيوز دي زيتريني، شرحتو سميه اتراتر. La figure de style dans cet énoncé est l'internet, la certitude. Ou une métonymie, ou là une comparaison, ou là une personnification. Recopier la bonne réponse. Radin dire 6, اختار واحدة فهادو. مكتب لا علاش ولا لان ما قالوها ليش. عمرو في سؤال ما نزيد من راسي. لان كان خاص نزيد شي حاجة من راسي ونغلط في كل شيء. ولهذا نعطي الجواب على قد السؤال. سيزيام عاود دائما. Il était inquiet, mal à l'aise. Quelle figure de style nous avons ici? Nous le discours direct ou le discours indirect. Ou là, quand on a eu un peu de jumel, les radins se voient plus clair. Les là, quand on a eu le français, on a rajouté. Ou le discours direct ou indirect, quand on a eu un peu de jumel, le vieux affirme que ce n'est qu'un tremblement de terre. Mettez cette phrase au discours indirect, rapportez, c'est-à-dire, le jumel là. Au discours indirect. Après, j'oublie la phrase, maintenant, le vieux conseilla à sa femme, conseiller, c'est-à-dire qu'il s'ha, dormant, n'est-ce pas. Le vieux affirma, ce n'est qu'un tremblement de terre. En fait, على جوج النقاط. بعض المرات كتلقى واحد في مثلا كنجد الاسئله واحد سؤال واحد كتلقى عليه على واحد وسؤال ثاني كتلقى عليه على جوج. هنا في هاد لي كيسيون دو رياكسيون او تيكست كيطلبوا لنا الراي تاعنا، متفق ما متفقش، قول لي عجبك، المهم الجمله تكون جاده. مشعب اغاردي سون سون فروا لور دو سو تيريبل ايفينمون. وسمو سون فروا، انا كنقولها سون فروا دم باريد، تدير بقى كان في هاد الحدث اللي كيخلاه. اسا بلاص بلاصتو اوغيفو رياجي دو لا ميم فازون، واش كنتو تديرو كيفاش غادي كنتو نتوما يكون ردة الفعل نتاعكم. جيستيفي فوت ريبونس، جيستيفي برر. ها هو سؤال اخر عاود دايما نتاع لي كيستيون دو رياكسيون، وهاد هذا راه امتحان كان طاح من قبل وتقريبا زدت له اي دوك الاسئله باش نشوفوا الاختلافات. A votre avis, la peur pourrait-elle vous faire changer de principe et d'opinion? C'est-à-dire, على حسب الراي نتاعك واش الخوف يقدر يبدل لك لي برينسيپ، c'est-à-dire المبادئ نتاعك والافكار نتاعك. Justifiez votre réponse. نمشيو لا كوريكسيون. الا كانت عندنا السؤال الاول غادي نرجعوا سؤال بسؤال. La question numéro 1 auteur. مثلا هنا عندي l'auteur هو محمد خير الدين. L'œuvre, il était une fois un vieux couple heureux. Autre œuvre de l'auteur, Agadir. نفكروا حاجة كلمة صغيرة وسهلة واللي كان عقل عليها بزاف. Le siècle faut que tu écrives, bien sûr, في le 20e siècle. بالنسبة للسؤال دائما الأول الطريقة الثانية. غادي نختار une autobiographie ما عنديش جو. Un conte philosophique, bien sûr, هضرنا على كونديت. بقى لي un roman maghrébin. La Gant remplissait le tableau suivant, le texte suivant. L'œuvre de laquelle est extrait le texte est « Il était une fois un vieux couple heureux » écrite par Mohamed Khair Din, qui est né en 1941. Mais je n'ai pas vu une vidéo que j'ai fait dans l'année où je vais dire 1941 1945. Je n'ai pas vu لا درت في واحد الكومنتير بلي انني اسمح لذاك الغلط الا باش نتفكروا صافي. فين زاد اتفراوس اي دي سي دي اون 1995 ا رابا مات في الرباط. الا اكري اوسي اغادي اي دي دو نوسيانيتي ماروكان. غادي تلقاو كل جواب على 0.25. الوغ نمشيو لدابا سيتوي لو تيكست. La situation est vrai faux, elle veut dire maintenant A, vrai, il n'y a aucun khari. B, il écrivait des poèmes en arabe, fausse. Elle a acheté un avocat qui écrivait l'amazirien. Il écrivait des poèmes en amazir. Ou les numéros, je ne sais pas. C'est un vrai, bien être maintenant. Mais, il y a un vrai faux, mais qu'il y a un faux, elle dit que vrai faux.
لان ما قالوا لي جيستيفي وما عمرهم غادي يقولوها لي اصلا. Il a deux enfants qui vivent à l'étranger. False, لانه هو ما كانش عنده الاولاد. Il habite avec son, sa femme dans un petit village au sud. Bien sûr, vrai, لانه كيسكن في واحد الفيلاج صغير في الجنوب. Alors, مشينا لو شون ليكسيكال. مثلا في دوك لي دو مو appartenant au champ lexical. لقيت انا مثلا ثلاثة. لقيت craindre و inquiet و frayeur. Frayeur, الخوف الشديد. مثلا frayeur ما قليل اللي غادي يفهمها. دونك غادي نمشيو خويا اللي باينين كراندر هي كيخاف من شي حاجه و انكييك ملي قلنا هو مقلق عنده واحد القلق الخوف. تخوازيامون غولوفي دون لو تيكست دائما كاتر مو كي ابارتيان او شون ليكسيكال دو سونتيمون هو نفسهم اللي هنا كراندر انكيي فرايور بور لان هنا ما قالوش كاين لي سونتيمون بصفه عامه وهذا السؤال دائما كيكون على ان بوان. Alors d'abord, دخلوا الفهم الى هادو على حساب الفهم هذا علاش قلت لكم الفهم الاغلبيه ما غاديش تغلطوا فيه تقدروا تغلطوا في وحده اي ان اللي جينا نحسبوا النقطات نتاعنا دابا غادي تلقى داك اللي ضعيف دابا راه عنده ثلاثه من النقطات. De quel événement on parle? L'événement raccourci qui est là, qui est le hadith. Donc on parle d'un tremblement de terre. Il avait lieu à Agadir. Ha hiya ndi nas nokta. هذه نقدر نسجلها المهم بعدا راني ربحت هنا نص نقطه بي لي سكوس سيسميك اللي هما دو مو كي اكسبرسيون كي رونفوا لي كيسيرتون على هذا الحدث سكوس سيسميك لي سكوس كنا هما الهزات وسيسميك الهزات الارضيه دائما في لي كيسيون دو كومبريونسيون مثلا هذا سؤال اخر كان طاح في الامتحان لو شا ايتي انكي اي مالاليز باسكيل وهنا عطاونا ثلاثه اختيارات. Il était malade. Bien sûr, il n'aimait pas sa nourriture, il présentait un malheur. Il n'aimait pas sa nourriture, il n'aimait pas sa nourriture. Le village de Bouchaïb a-t-il été touché, relevé dans le texte, une phrase qui le montre. C'est-à-dire, غادي شحال غادي يكون عندي مجاوب جوج د الاجوبه يعني عندي جوج نتاع الشق الاول والشق الثاني نتاع السؤال. الشق الاول لو فيلاج دو بوشعيب اتيل ايتي توشي نو لو فيلاج نا با ايتي توشي او لا هادي كاع خصها تخربقني نحيدها ونخلي نو راه تبارك الله كيلي لا فراز غادي ندير كوبي كولي دون لو فيلاج ميم با ان سول مور نافي بوجي في الفيلاج نتاعنا حتى حيط ما تحركش. مشينا لي فيغور دو ستيل عطاونا ديك لي زيتريني سادير خداهم في الاحضان الاحضان واحد الخوف خدا في الاحضان السكان ميتونيمي بون ميتونيمي وسميا ميتونيمي هي مثلا جو بوا ان فيغ سادير كنقول ماشي راني كنشرب الكاس اللي داخل في الكاس دونك لو كونتونون لو كونتوني كومباريزون اصلا غادي تحيد لان ما عنديش كوم تبقى لي بيرسونيفيكاسيون سادير كنعطي الخصائص نتاع انسان لشي حاجه اتخان غير ياخذو في الحضن الخوف خداني في الحضن دونك سيت اون بيرسونيفيكاسيون هي لان هي اللي بقات لي ميتونيمي ما نقدرش كومباريزون ما نقدرش بقات لي ولو انني شفت صحيح في التصحيح دايرين بيرسونيفيكاسيون لان خلاص هي اللي بقات لنا ولاني انا شخصيا ما نتفقش مع بيرسونيفيكاسيون لان لا كرانت هي حالة الخوف اللي غير ملموسة وفعلا نقدر نقولوها من إلا شناها ملموسة راها بيرسونيفيكاسيون صحيحة لكن شي حاجة غير ملموسة غادي نديرو اون أليغوري دونك أنا بالحسن دابا فهمتها مزيان لا كرانت سادير كتبان في الوجه كيبان الخوف دونك راه باين اون بيرسونيفيكاسيون إلي تي أنكيي مالالي شكون القط إل سي لو شا دونك بيرسونيفيكاسيون لأن عطينا نسبنا عفوا نسبنا خصائص نتاع الانسان الحيوان في لو ديسكور انديريكت بيان سور مي كنردو سم غادي نحضيك وحده لو فيرب انتروداكتور هنا كان اللي غادي يتقول غادي يزرب وغادي يعقل بلي انا فوق ما يكون عندي لو فيرب هنا نحط راسي لو طون قلت لهم ورا افيرم او بريزون راه لو طون نتاع هاد البريزون لي اي غادي يبقى اي لان فوق نشونجيو حتى يكون عندي لو فيرب انتروديكتور او باسي دونك حدا راسي منه كو
que les 9 phrases déclaratives, donc que ce n'est qu'un tremblement de terre, on dit le poids, on dit que ça. Donc, le vieux conseilla à sa femme dormant. Conseilla, passé simple. Donc, l'impératif. L'impératif, c'est un qui est les deux plus infinitif. Donc, le vieux conseilla à sa femme de dormir. Deux, un demi-point, dormir un demi-point. Le vieux affirma, ce n'est qu'un tremblement, le présent qui est imparfait, mais quelqu'un a dit le verbe introducteur au passé. Le vieux affirma que ce n'était qu'un tremblement de terre. Et il dit, le son de grammaire pour première bac et bac libre. Les nerfs comme 9 doros ma baccalauréat, ou la baccalauréat. Ou, bêche, m'en sache qu'à d'elle, qu'raham, tu m'en, qui est hier, comme, ta d'ars, les nerfs, tu m'en, ma martatin, je me, doros, le houdori, tu m'en, assom, qu'à t'hadroj, les nerfs, qu'à t'kraouj, rasmiyin, fil lisi. Je connais, radin, qu'selum, du clé, fil lisi, bêche, vous, finons, l'eau, d'obs. هذوك لي كيسيون دو رياكسيون وتاكس قلنا كنجاوب كيما عجبني مثلا هو الى غاردي سون سون فوا ا سا بلاص است كو فوز اوري اجي دو لا مي فاصون نقدر نقول وي باسكو جو ني با بور راه صحيحه او نقول نو جو في سورتي رابيدمون لان لا لوجيك تقول هكا كنت دار اول حاجه راه كتقولها بجريه للزنقه جو في سورتي رابيدمون دو لا ميزون كار جوري بور ولا كار جي بور قالما que la maison s'écroule sur moi. Oui, on peut dire, car j'ai peur. La maison s'écroule, le verbe s'écroule, c'est-à-dire, là, la maison tombe sur moi. Un allié, je tombe. Et je tombe, c'est-à-dire, qu'un goût de l'insane. À votre avis, la peur pourrait-elle vous faire changer d'opinion? Non, parce que, je garde toujours mes opinions. Je garde toujours mes principes. Un agoult oui, car quand on a peur, je peux aller même chez un voyant, je peux aller chez même un voyant. Le voyant, les chouaf, maintenant, chez Mar, les chages, les chouaf, chez Mar, donc, pour moi, car pour moi, tous les moyens sont bons. C'est-à-dire, il y en a, galou, ça, il, zouina. Ou là, la réaction au texte, l'imouhim, fiha, il y a la construction de la phrase, marra, inzaak, j'ai oublié qu'il m'a kunt, ou kunt, sabab, bien sûr, pertinent, ou le sabab, bain, ou wadah, ou zouin, mais j'ai oublié, ta'a la khababil, jawab, sabab. Ou là, man fouch, joumla, on est joumel, man fouch, start. يعني باش نكتب انشاء عاودوا مزيان هاد الفيديو غادي ينفعكم مزيان في لي كيسيون نتمنى ان تكونوا ولفتوا شويه بشويه حيدوا عليكم الخوف توكلوا على الله بالنسبه للجوج راه مازال عندكم الوقت كذلك ولو ان راه حنا نزلوا بشويه ما بقاش الوقت بزاف ولاني ديروا الطريقه اللي قلت لكم تبعوها مزيان درتها في الفيديو اللي قبل وغادي ان شاء الله نتمنى لكم التوفيق والنجاح وشكرا جزيلا لكم والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته وعيد المبارك سعيد مرة أخرى.